شاعری کناں، آیانی مادری زبان اردو نہ انت۔ ہاں۔ ہرچی کہ شاعر من زاناں، اور ہرچی کہ ادا ادبی حلقہ ہیں، اے درسیں ادبی حلقہانی جو مالک ہیں، اور اے ادبی حلقہانی جو ممبر ہیں، اے درو کہ ہستاں، ایشانی مادری زبان اردو نہ انت۔ ہاں۔ یا تو براہوئی آں، یا پختون آں، یا فارسی آں، یا سرائیکی آں، یا دومی سیمی آں۔ لیکن اردو لکھگا اور باز زبردست لکھگا آں۔ باید ایں اے چیز ءَ را اپریشیٹ کنگ بہ بی، ایشی را حوصلہ دیگ بہ بیت کہ یک مردمے درآمدیں زبانے ءَ جوان لکھگا ایں۔ نوں عطا ءَ را گوشگ بوتا، بلے مئے کرا ایشی کہ صرف زبان ءَ در بھئی ایشی ءَ زبان یل داتا اودا لکھگا ایں، دومی زبان ءَ روا لکھگا ایں۔ بھئی آ لکھگا ایں، نہ، آ زبان درشانداب دگرے، ٹھیک ہے۔ زبان یک میڈیم ہے۔ ٹھیک ہے۔ ہمے ہبرا میں آئے گا۔ زبان یک میڈیم من ہے۔ ہمے ہبرا آئے گا۔ اگاں عطا بہ بی یا من بہ باں یا دگرے بہ بی، ہر کس بہ بیتے یا کہ میڈم بہ بیتے، اگاں لکھگا ایں زبان دگرے، جی۔ یا انگریزی بہ بی یا اردو بہ بی یا ہر زبان بہ بی۔ مسئلہ نہیں۔ لیکن آئی ڈکشن، آئی المیہ، آئی البتہ ما اگاں دگہ زبانے لکھگا ہاں۔ من ہستاں بلوچے۔ آیا من بلوچے دردا لکھگاں یا کہ ہما زبان دردا لکھگاں؟ لازم۔ زبان و درد میڈیم ہے، درد تی بلوچے بالکل، کی لازم۔ بالکل۔ تو آئی ڈکشناں بچار، آئی استعارہاں بچار، آئی مسئلہاں بچار، نوں ہبر بکن۔ جی۔ باقی تو کہ عطا صاحب ءِ ہبرا کنگا ئے، او عطا ءِ نام ءَ گراں دستاں گوشگا نہ کہ منی روحانی استاد ایں کہ ما عطا ءَ را ونتا او ہرچی کہ زاناں۔ او ما سے مردمانی وجہ تو چہ اگر شعر یاد ایں، عطا شاد ءِ یاد بوگا ایں تو بوشی، اگر نظم یا غزل تی ذہن استے۔ عطا ءِ منا درائیں چیز یاد ایں۔ نوڑو مروش کران جی۔ صبح نارسا اچھا۔ واہ۔ شب گریز پہ اچھا۔ صبح نارسا اچھا۔ ایک سراب سیارہ۔ واہ۔ گردش نما اچھا۔ وہ امیر زادے ہیں، ان کا فیصلہ برحق۔ واہ۔ وہ امیر زادے ہیں، ان کا فیصلہ برحق۔ ہم فقیر کیا جانیں، کیا برا ہے، کیا اچھا۔ بس، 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 بس۔ شاد کوئی بھی رت ہو، روشنی تو دیتا ہے۔ شاد کوئی بھی رت ہو، روشنی تو دیتا ہے۔ واہ۔ شاد کوئی بھی رت ہو، روشنی تو دیتا ہے۔ شاد کوئی بھی رت ہو، روشنی تو دیتا ہے۔ رات کا دیا اچھا۔ کوہساروں کی عطا رسم نہیں۔ کوہساروں کی عطا، وہ دوسرا ہے کہ آ دومی انت کہ کوہساروں کی عطا رسم نہیں خاموشی۔ رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ نہ، یہ ایشنت کہ شاد کوئی بھی رت ہو، روشنی تو دیتا ہے، رات کا دیا۔ ہاں۔ بس دوپہر کے سورج سے رات کا دیا اچھا۔ واہ، باز زبردست، باز زبردست۔ دوپہر کے سورج سے رات کا دیا اچھا۔ باز جوان۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا غر لب دریا بنائیے۔ انچو کہ ما اے مجلس ءَ دیما بران انت تو شعر و شاعری و نثر حوالہ گپ بوگا انت۔ ڈاکٹر راحت جبین، پروفیسر خیام ثنا بحث و تران کنگا انت۔ شاعری حوالہ، موضوعاتانی حوالہ کہ آ موضوع چونین استاں۔ تو ڈاکٹر بوش اود بدینہ بوتگے پد ادا تو ادبی حلقہاں تی روگ و آگ استیں، مطلب اودا شعر و شاعری آ خاص کر ادا بلوچستان توکا یا اودا پنجگور آ یا ورانا ہم بوتگے تو اودا یا کراچی آ آنگو اے حوالہ تو گپ بجن تاکہ فیمیل جنکانی نیمگا چونیں رجحانے ہوں، خاص کر شاعری نیمگا، نثر نیمگا، اے بابت شرف دار سکتے۔ بدین حوالے ادبی ماحول من رسے، آ چوشی رسے کہ گسا تہا کتاب آت، اخبار آت، مختلف۔ منی جندا وتی ہرچی کا پاکٹ منی بو، آرا جمع کو، کتاب گے۔ پدا ہمیں، مطلب، ماحول اسکول و کالجانی آ وقت ماحول انچو بوتا کہ آ وقت ادب پہندا و رجحان بوتا۔ اما وتی من یاد ہیں کہ اما سیکنڈ ایئر آتا، اما وتی ٹیچر آنا پدا فیئرویل آنا کتاب گفٹ کو درستنا۔ تو مطلب ہمیں شوق آ کہ اما شت پدا درا زر منی کرا جمع بوتا، اما شت پدا درستنا کتاب کے۔ تو ہمیں شوق وجہ۔ پدا ہمیں پروفیسر آ، پروفیسر خالد وہاب۔ اسکول آ ہمیں ایک ٹیچر یا سر سعید اللہ۔ تو ہمیں تے ٹیچر یا بلے آرا ادب گو لگا ہوا۔ تو یکی آئی وجہ آئی کتاب و ہمارا دا، وانگا دا، لائبریری ہما شتا نشتا۔ تو آخت ٹیچر مطلب ہمارا بازی چیز سے پروموٹ کو۔ پدا ما کالجا کہ آتا، کالجا پروفیسر خالد وہاب ابن پرنسپل آ۔ اے پدا شم چن بو، ایم این اے بو شمودا۔ ایم کیو ایم اے پاندشا۔ تو نو ہر دو مرحوم بوتگا۔ جی۔ تو آئی ہمرا باز اے چیزا چکو اپریشیٹ کو۔ جی۔ تو مطلب اے چیز لگے کہ ذوق والا مردم آ، تو آئی ہمرا باقاعدہ وت کتاب دا، وتی لائبریری آ، ہمرا گفٹ کو۔ جی۔ تو ہما کتابانی پدا میں اے چیز زیادہ بوا مو، پدا منی جندے وتی دزگوہار اتاں، آ انچیں فکری مجنتاں۔ نوں آیاں و درو یلہ دا۔ بلے مانو بزن درمیان یلہ بو، انچو کہ تو گوشگا آوارانا یا مچن بی ایم سی ہے۔ تو اے دورانا اگر زیادہ مسئلہ بو، انچو کہ آواران زلزلہ بو، سیلاب بو، تو اے چیزانی سرا ما کمی باز وقت لکھے۔ ہاں۔ بلے چو بزن روانی سر نہ لکھے۔ جی۔ نوں روانی نوں آتا۔ نوں ہمیشہ چو سر بقول اما لینگویج ءَ زوراں کہ بلوچی لینگویج ءَ من پرچہ نہ لکھگا اوں۔ ہاں۔ تو اے بلوچستان ءِ تہا منا کم مردم زانی۔ ہاں۔ بلوچستان لیول ءَ شہ ڈنا منا شتر مردم زانا۔ ہاں۔ او بلے آئی وجہ ءَ ما وتی بلوچستان ءِ موضوع آنا، بلوچستان ءِ مسئلہ آنا باز اجاگر کنگ ءِ کوشش کرتا۔ جی، اے بلان تو جواز ایشی سرا منا مطلب چنا بوتا، تنقید بوتا۔ ہاں۔ تو لیکن بلے منی کوشش ہمے بوتا کہ ما انچش کہ مسئلہ آں کم سے کم منا اللہ ءَ کہ موقع داتا ما اجاگر بکنی۔ ہاں۔ تو تو زانے کہ اما کہ اے چیز ءَ کہ کرتا سیاسی لیول ءَ آ پدا درا ہر چیز ءَ را سردار و روابانی سرا دورش داتا۔ ہاں۔ تو بلے منی کوشش ہمے بوتا کہ ما اے چیزاں اگہ بیائیں دیما بیاریں۔ نہ، اے وتی مسئلہ ادب ءِ نہ کہ موضوعات اردو ءِ حساب ءَ۔ ہاں۔ تو منی حساب ءَ ایشیں کہ اگہ تو اردو ءَ لکھے، تئی وانوک بازاں، تئی مسئلہ سمجھوک باز باں۔ ہاں۔ اما بلوچی اگہ ما بلکیں، بلوچی ما نہ لکھتا تنجری و نہ کہ ما لکھگ زانی۔ نہ ونتا نہ، اگہ تو وانے نبشتہ کنے لازم۔ تو بلوچی اگہ ما بلکیں منی وانوک کم باں۔ ہاں۔ نہ، اے بلائیں مسئلہ نہیں۔ ایشی ءَ من کہ مسئلہ مثلاً تو نہ ونتا، تو بوانے نبشتہ کنے۔ من ہر زبان ءَ کسے کتارسس کن، اے حرابیں چیزے نہیں۔ تو فارسی نبشتہ کنے یا دگہ زبانی ءَ کنے یا پشتو براہوئی ءَ کنے، اے لازمی نہیں۔ زبان یک میڈیم مطلب ہمائی ترا اثر دے۔ دیما بارت۔ بلے ایشی کہ وتی مادری زبان ءَ نبشتہ لازمی۔ جی ہاں۔ بلے آئی نہ بوگ ءِ وجہ شک نہ ونتا، اوڑا کتاب ہاں، مطلب ہما بلوچی جند نہ بوتا نا، چونکہ سندھ ءَ بچار سندھی وانی نا۔ ہاں۔ تو ہما اثر مشو بلائیں چیزے ہو۔ بلے ہما ذوق کہ ہستیں تو لازم آئی بوانے تو وتی اظہار کو تو کنے۔ جی۔ نوں مئے پروڈیوسر میر احمد کاکڑ فرمائش کنے کہ وتی آخری نظم آگا مروش بکنائے دیں اگاں، تو پدا مجلس دیما روان انت۔ شرپداراں، گپ و مجلس دیما روان انت تو ڈاکٹر راحت جبین وتی یک نظمے ہستیں، آزاد لچے آئی پیش کنگا انت و دیما ما مجلس ءَ پدا دیما بریں۔ جی۔ اے نظم ہستیں دسمبر، دسمبر بلے مانک ءِ نام۔ جی۔ وتی ماس ءِ نام ءَ کرتے نظم ءَ را۔ اس سال بھی ماہ دسمبر میں نصاب زندگی کو جو کھول کر دیکھا تو ماضی کے جھروکوں سے بہت چہرے ابھر کر نظر میں آن ٹھہرے تھے، جن پر وقت کی گردش نے برسا برس کی دھول ڈالی تھی۔ واہ۔ ذہن کے کسی کونے میں یادوں کے کئی سلسلے چل نکلے، واہ۔ جن پہ گردش دوراں اور غم دوراں نے پردہ ڈال رکھا تھا۔ واہ۔ بہت باتیں، بہت یادیں اور کئی چہرے دکھوں کے ساتھ تھی وابستہ۔ واہ۔ بہت باتیں، بہت یادیں اور کئی چہرے خوشی کے دنوں کی تھی سوغاتیں۔ واہ۔ انہی یادوں اور چہروں کے تسلسل میں کہیں کچھ دوست تھے اپنے، کہیں کچھ چاہنے والے، اور بہت سے راہ گزر زندگی کے مختصر لمحوں کے ساتھی تھے، مگر ان سب میں نمایاں ایک چہرہ تھا جو سب یادوں سے گہرا تھا، تصور میں ہمارے کئی برسوں سے آن ٹھہرا تھا، جو اب کے برس بھی نہ دھندلایا تھا، نہ اس پہ وقت کی کوئی دھول جمی تھی، نہ ہی گردش دوراں کا سایہ تھا، خوشی کے چند لمحوں کا حسین و سرمایہ تھا۔ باز وش، باز زیبا۔ انشاءاللہ ڈاکٹر راحت جبین کہ باز براہداریں انداز یا وتی آزاد لچہ اشکنائینگا تو شرپداراں، اے مجلس دیما روان انت تو اے مجلس ءِ تہا ما کوشش کنائیں کہ ادب ءِ ارزشت و اہمیت و یہ ڈیفینیشن و بزانت بابت ءَ گپ بوگا، نثر ءِ و شاعری ءِ مختلفیں حوالہ ءَ۔ نوں ما خیام صاحب تئی نیمگا رویں کہ نظم، چونکہ میڈم ءَ آزاد لچہ ءِ تخلیق کنگ ءِ صلاحیت ءِ شوق ءِ ہستیں، تو وت غزل ہم نوشتہ کتا، نظم ہم نوشتہ کنے، تو چہ صرف بہ اظہار مختلف اندازہ بوت کا، نوکیں سانیٹ یک تہرے اتکا، ہائیکو اتکا، دگہ بازیں نوکیں تہر اتکا، بلے ما غزل ءُ نظم ءِ نیاما آئی فرق و تفاوت ءَ زانگ لوٹیں، تو وت آئی چون گیشینے تاکہ مئے شرپداریں اشکنوک سرپد بہ باں۔ او تئی اظہار گیشتر غزل آئیں یا نظم آئیں؟ جی۔ یک لبزانکارے ءَ را اجازت انت کہ ہر جاگہ کہ آئی ءَ را آسانی بی، کہ آ اظہار ءِ واسطہ، جی۔ وتی درشان کنگ ءِ واسطہ ہر جاگہ آسانی بی، آ اودا بکن بہتر انت۔ ہاں۔ چو من نام نہ گراں، بازیں ہستاں اردو ءِ خاص کر، اردو ءِ سک باز ہستاں کہ عرفان مولا جوڑ بوگ ءِ واسطہ کالم بھی لکھاں، افسانہ بھی لکھاں، ڈرامہ بھی لکھاں۔ ہاں۔ شاعری بھی کناں، آزاد نظم بھی لکھاں، پابند نظم بھی لکھاں، نظم معرّہ بھی لکھاں، درو لکھاں۔ لیکن انچو کہ اللہ تعالی فرشتہانا بازیں کارے داتا اور درو ہر کسی کار یکے نے۔ انسان باید بزاں کہ من کجام کارا فٹاں، باید ہما کارا بہ کنتے۔ باقی نظم و غزل ءِ کہ تو تپاوت ءِ بارہ ہبر کنگا ات کہ فرق ءِ بارہ۔ منی خیال ءَ غزل ءِ توکا کمے آزادی چہ نظم ءَ چہ بہتر ایں۔ غزل ءِ توکا اے واسطہ کمے آزادی ترا گیشتر رسیت کہ غزل ءِ ہر یک شعری ءِ توکا تو یک مختلف موضوع، یک مختلف عنوانی ءِ سرا ہبر کت کنے۔ لیکن نظم صرف یک عنوانی ءِ سرا ہبر شروع ءَ بگر تا آخرا۔ تا آخرا تک ترا یکیں عنوان ءِ سرا ہبر کنگی اور جوانی ہبر کنگی۔ تو استاں دوئیں صنف، استاں دوئیں مشکل۔ لیکن چونکہ من زیادہ غزل لکھاں، نظم کم لکھاں، تو بوت کن یک نظم والا ءِ واسطہ غزل مشکل بی، منی واسطہ نظم مشکل ہے، من غزل، نوں من لوٹیں کہ تئی غزل پیش بی کہ مئے وہد ہم کم ہے، تئی غزل مشکل ہے۔ جی۔ جی، نوکیں نے بلکہ زی لکھتا۔ شما یک چیزے نوٹ کنگا نا، مئے ہرچی ویور آں، چاروکاں، یک چیزے نوٹ کنگا آں کہ میڈم وانگا چہ پیسر چشمے چما کا، من وانگا چہ پیسر چشمے کشاں۔ ہمیں فرق ہے۔ اصلا منی دوئیں نظر کمزور، نزدیک شر۔ ہاں، الگ صلاحیت ہے۔ جدائیں صلاحیت۔ جی۔ خیر، خوشبو تیری مہکے میری دیوار سے، گھر سے۔ زبردست۔ خوشبو تیری مہکے میری دیوار سے، گھر سے۔ واہ۔ دل اس لیے کرتا نہیں نکلوں کبھی گھر سے۔ واہ واہ، بس بس۔ خوشبو تیری مہکے میری دیوار سے، گھر سے۔ واہ۔ دل اس لیے کرتا نہیں نکلوں کبھی گھر سے۔ واہ۔ ملاح کو لہروں کا سمندر کا کہاں ڈر؟ ہاں۔ ملاح۔ ملاح کو لہروں کا سمندر کا کہاں ڈر؟ کشتی کو بھلا کاہے کا خوف بھنور سے۔ واہ واہ، بس بس۔ ملاح کو لہروں کا سمندر کا کہاں ڈر؟ واہ۔ کشتی کو بھلا کاہے کا خوف بھنور سے۔ واہ واہ۔ مرتا ہوں میں اس پل کہ وہ کھو دے نہ مجھے پھر۔ واہ واہ، مرتا ہوں اس پل، مرتا ہوں میں اس پل کہ وہ کھو دے نہ مجھے پھر۔ بہت عمدہ۔ ڈرتا ہوں گزر جائے نہ پانی میرے سر سے۔ بس بس، بس بس۔ مرتا ہوں میں اس پل کہ وہ کھو دے نہ مجھے پھر۔ ڈرتا ہوں گزر جائے نہ پانی میرے سر سے۔ سایوں کے سیاہ تلوے کے چھالے جو میں دیکھوں۔ واہ۔ سایوں کے سیاہ تلوے کے چھالے جو میں دیکھوں، لگتا ہے لرزنے یہ بدن سرخ سفر سے۔ واہ واہ، بس بس۔ سایوں کے سیاہ تلوے کے چھالے جو میں دیکھوں، واہ واہ۔ لگتا ہے لرزنے یہ بدن سرخ سفر سے۔ جب یاد کی پلکوں پہ بجھے نیند کی بتی۔ واہ واہ۔ جب یاد کی پلکوں پہ بجھے نیند کی بتی، شب کانپے کئی خواب جلیں دیدۂ تر سے۔ باز وش، باز وش۔ خوشبو تیری مہکے میری دیوار سے، در سے۔ زبردست۔ دل اس لیے کرتا نہیں نکلوں کبھی گھر سے۔ باز وش، باز زیبا۔